کھیری نی عظیم ہستی۔ یو کے سو آئے، پتہ نہیں کتنے دیہاڑے ہوئی گئے، ملاقات نہیں ہوئی یار۔ اے گوانڈا پر ہونا، تو اتنا گوارا نہیں کیا، پنجا کری جائے۔ بندہ بائی تے اچھنا نا۔ چاچا زیادتی کرنا۔ میں تہاڈے گھروں ہی آیا، تو اور کیا بنا اس؟ تو میں گھر ساں۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی ایک نویں ویڈیو کنی تے۔ اس ویلے موجود ہاں جی اپنے گھر وچ۔ اے دیکھو ماشاءاللہ تساں چیک کرو جی، ساڑی بکری اس ویلے کری رہی ہے چرا۔ اس نا جیہڑا لنگ ہے نا، او اپر ٹنگیا ہوا بوٹے نے، بدھا ہوا ہے، تاکہ او نیچے نہ لگے، گندا نہ ہوئے، کیونکہ نیچے لگی جانا پھر بکری کھانی کونی ہے۔ تاں او تمن کھائی رہی ہے، تاں اے اگے اس نے کنڈے پے ہوئے جنڈی نے، اور نال ہی جانگلہ سری، اے وی اساں کٹی شٹی تے اتھے رکھی ہونے ہونے آں اگلے دن رائی، کیونکہ صبح صبح پھر بوٹے پر چڑھن نہیں ہونا، اس پر پئی ہونی ہے اوس، اور سردی بھی بہت زیادہ ہونی ہے، تاں باہر نکلن نہیں ہونا ہے۔ انہاں کی صبح صبح باہر کڈیا سی ہے، اے ہن چرا شرا کری رہی ہیں۔ تاں باقی او ویکھو نا گاں، گاں جا انتظار کری رہی ہے کہ ساڑی کھرلی کچھ بہو ہے گتاوا شتاوا۔ رات نی جیڑی میں بھکھی آیا نا، او اساں گتاوا بہو تاں میں رجا آں۔ تاں باقی اگر تساں کی موسم ہی سناں، تاں موسم روز ہے بارش بننی ہے، پر بارش ہونی کونی ہے۔ اے ویکھی کنو ہے تساں، موسم اج وی جھڑاں لایا ہے، پر بارش کونی ہونی ہے۔ کل وی بارشاں دا موسم بنتا ہے، پر بارش کونی ہوئی ہے۔ اج وی سسٹم اوہی ہے، پر بارش کونی ہوئی رہی ہے۔ اج ساڑے گرائیں چ وی بارشاں نی دعا واسطے سارے کٹھے ہوئی رہے، سارے ملی تے نماز پڑھسن ہے بارشاں واسطے، اور ملی تے دعا کرسن ہے۔ اے جیڑی نماز پڑھی جاسی نا جی، اے گرائیں سوں باہر میرے چ پڑھی جاسی ہے۔ تے ساڑا میرا جیڑا ہے نا جی، او ساڑی بننی ہے، اتھے اساں تکی ہوسی ہے جنازہ گاہ، اس جنازہ گاہ پر اے پڑھی جاسی ہے۔ تے نماز نا جیڑا ٹائم رکھیا گیا نا، او تقریباً 9 بجے رکھیا گیا ہے۔ تے اس ویلے جیڑا ٹائم ہے نا جی، او تقریباً 8، 8:15 ہے۔ تے ہن جلساں گھر، وضو شضو کرساں، تے پھر سارے سین جیڑے آئے نا جی، او ادھر ہی ہوسن۔ تے باقی اگر تساں کی کنکاں نی صورت حال چیک کرایا، اس بارشاں نا ہر بندے کی انتظار ہے کہ اے بارش ہوئے۔ ایک تاں اس نال کنکاں ہون جیڑیاں بالکل سڑی چکیاں ہویاں اور سڑنے نے کول کال ہویاں، اور اس تو بعد بیماریاں جیڑیاں ہیں نا جی، او وی ختم ہون، کیونکہ علاقے ایریے چ خشکی بہت زیادہ ہوئی گئی ہے، دھوڑ بہت زیادہ ہوئی گئی ہے۔ جتھے جتھے پیر مارو نا، گڈی جائے، موٹر سائیکل جائے، اتھوں دھوڑ کھلکل اتنی اڈنی نا کہ ناسا منہ بند ہوئی جانا ہے جی۔ تے اس ویلے میں گرائیں نے کھیتاں وچ آئی چکے ہاں۔ اگر تساں کی کنکاں نی صورت حال چیک کراں تاں کنک بالکل ہی سڑی چکی ہے۔ اے باڑی چ تساں صورت حال چیک کری کنو کنکاں نی، اس باڑی تے کنک رہی کونی ہے۔ حالانکہ اس باڑی جیڑی کنک ہونی نا، او بڑی ٹاپ نی ہونی ہے اور سبھاں سوں اچھی اور زیادہ ہونی ہے۔ اے ویکھی کنو کنکاں نی صورت حال، اپنے سائیڈ تے کنک ہے ہی کونی، جیڑی سائیڈ ہے نا تاں او وی نہ ہونے نے برابر ہے۔ تیل تیل ہے کنکاں نی، حالانکہ بارش ہوئی ہوئی ہے تاں اے کنک صحیح بوٹا مارنی ہے۔ تاں اے ویکھو ہے تساں، کنکا تے کدی وی کنک کیتا تاں ہن اسی سٹے وی پینے پے، تاں کنک بالکل ہی پیلی زیادہ، بالکل ہی پیلی زیادہ۔ تاں اور کنکا وچ جان وی کونی ہے۔ تے بنی باڑی چ صورت حال تساں چیک کری کنو، اے وی بالکل پیلی زرد ہوئی ہوئی ہے۔ تے اے کنکاں ہن بارشاں نا انتظار کری رہی ہیں کہ بارش ہوئے تے اساں صحیح ہوواں، تے ساڑا سٹا جیڑا ہے جی او وی صحیح ہوئے دانیاں والا۔ باقی اے گل تساں نوٹ کیتی ہوسی ہے کہ جنوں بوٹی وی کون جمی ہے، بالکل باڑیاں صاف ستھریاں ہیاں۔ مٹی تساں کی سامنے نظر آئی رہی ہوسی ہے اور باڑیاں تساں کی بالکل سفید نظر آئی رہیاں ہوسن۔ او اس وجہ سوں نظر آئی رہیاں ہوسن کہ بارشاں ہوئیاں کونیاں، تے بوٹی وی اسے ویلے جمسی ہے جس ویلے نیچے کوئی بتر ہوسی ہے تے بارش ہوسی ہے۔ تے باقی ہن جلنے آں گھر، وضو کرنے آں تے باقی پھر جنازہ گاہ جلنے آں تے اتھے نماز استسقاء ادا کرنے آں۔ دوستو، فائنلی وضو شضو کیتا تے ہن ساڑی تیاری ہوئی گئی جی جنازہ گاہ نی طرف۔ اے تک ماشاءاللہ تساں ماحول تکو جی، گلی راویں اور روڈ راویں۔ صبح نے ٹائم تے میں اساں کی اتھا بندہ وی نہیں نظر اچھنا گیا۔ تے باقی ہن اساں قدم دینے آں جی تیز تیز، کیاں کہ ٹائم ہن ہویا وا کلوز، 5 سوں 10 منٹ رہنے۔ اے نہ ہویا نماز ہوئی جائے تے اساں پہنچاں لیٹ۔ تے باقی تساں وی ساڑے دعا کرو ہے، ذرا جتنے بندے دعا کرسن ہے تے اس نی قبولیت نے چانس جیڑے ہونے نا جی او زیادہ ہے۔ تے باقی میں تکنا پیا گڈیاں شڈیاں کافی اتھا آئی چکی ہیں، عوام آئی وی ہے، جنازہ گاہ پر کھلتی وی ہے، انتظار کری رہی ہے کہ ٹائم ہویا ہے تے نماز ادا کریے۔ کافی زیادہ گیدرنگ کٹھی ہوئی ہے۔ اس گیدرنگ وچ کافی زیادہ لوگ آئے ہوئے، جس نے وچ چک، بٹلی، بلتھی، خادم آباد، انکر، موڑا ملکاں، کھیری، سرتھلا، سملوٹھا، ارد گرد جتنے علاقے ایریا لگنے نا، جنہیں پتہ لگا نا، تو او اتھے آئے۔ تو باقی ماشاءاللہ تساں چیک کرو جی، ساڑا گراں، ساڑا پیارا گراں، کھیری بالا، اور اس نا ویو ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارا ویو جی۔ تے نال اس نے اساں چیک کرنے ہوسو ساڑے گرائیں نی بن، اور اس بنی نا وی پانی بالکل سکی چکیا۔ بارشاں کافی ٹائم پہلو ہوئیاں سن، اس تو بعد بارشاں کونی ہوئیاں۔ ظاہر ہے اس نے اندر جا پانی کھلسی نا، او بارشاں نی وجہ سے کھلسی ہے۔ اگر بارشاں نہ ہوسن تاں اس نے اندر پانی کتھوں ہوسی ہے؟ اور اس وجہ سے اج سارے اکٹھے ہوئی رہے دعا واسطے کہ بارش ہوئے۔ تو باقی تساں اگر چیک کرو تو گیدرنگ بہت زیادہ اتھے آئی ہے جی۔ بسم الله الرحمن الرحيم. فقلت استغفروا ربكم إنه كان غفارا، يرسل السماء عليكم مدرارا، ويمددكم بأموال وبنين، ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا. ما لكم لا ترجون لله وقارا، وقد خلقكم أطوارا. وقال الله تعالى في مقام آخر: وهو الذي ينزل الغيث من بعد ما قنطوا وينشر رحمته وهو الولي الحميد. وهو الذي ينزل الغيث من بعد ما قنطوا وينشر رحمته وهو الولي الحميد. بارك الله لنا ولكم في القرآن العظيم، ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم. أستغفر الله لي ولكم ولسائر المسلمين فاستغفروه إنه هو الغفور الرحيم. آمين. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، لا إله إلا الله يفعل ما يريد، لا إله إلا الله، أنت الغني ونحن الفقراء، أنت الغني ونحن الفقراء، أنت الغني ونحن الفقراء، أنزل علينا الغيث، أنزل علينا الغيث، أنزل علينا الغيث، واجعل لما أنزلت لنا قوة وبلاغا إلى حين. اللهم أغثني غيثا مغيثا نافعا غير مضار. اللهم أغثني غيثا مغيثا نافعا غير مضار. اللهم صيبا نافعا. اللهم صيبا نافعا. اللهم صيبا نافعا. یا رب العالمین، یا اللہ، ہماری بدعمالیوں کی وجہ سے، یا اللہ، ہماری نافرمانیوں کی وجہ سے، یا اللہ، تیری رحمت رکی ہوئی ہے۔ یا اللہ، یا اللہ، ہم اپنے گناہوں پہ نادم ہیں۔ یا اللہ، ہم اپنے گناہوں پہ نادم ہیں۔ یا اللہ، ہمارے گناہوں کی طرف نہ دیکھ۔ یا اللہ، ہماری نافرمانیوں کی طرف نہ دیکھ۔ یا اللہ، تو اپنی رحمت کا نزول فرما دے۔ یا اللہ، رحمت کی بارش عطا فرما دے۔ یا اللہ، رحمت کی بارش عطا فرما دے۔ یا اللہ، تیرے خزانے کی کوئی کمی نہیں۔ مولا کریم، درند، پرند، چرند، یا اللہ، یہ آج پیاسے تڑپ رہے ہیں۔ یا اللہ، ہماری فصلیں تباہ ہو رہی ہیں۔ مولا، یا اللہ، ہم تیرے بندے ہیں۔ یا اللہ، اپنے محبوب صلی اللہ علیہ وسلم کے امتی ہونے کے ناطے، یا اللہ، ہم پر اپنی رحمت کا نزول فرما دے۔ یا اللہ، رحمت کی بارش عطا فرما دے۔ یا اللہ، رحمت کی بارش عطا فرما دے۔ یا اللہ، یا اللہ، ہم پہ اپنا خصوصی فضل و کرم فرما دے۔ یا اللہ، ہم پہ اپنا خصوصی فضل و کرم فرما دے۔ یا اللہ، ہم سب کے، یا اللہ، گناہوں کو معاف فرما دے۔ یا اللہ، جس طرح تیرے حبیب صلی اللہ علیہ وسلم نے اپنی چادر کو پلٹ کر دعا مانگی تھی، یا اللہ، آج ہم بھی اپنی چادروں کو پلٹ کر، یا اللہ، اس بات کا عہد کر رہے ہیں کہ مولا، ہم سے جتنی غلطیاں ہوئی ہیں، یا اللہ، جتنی نافرمانیاں ہوئی ہیں، یا اللہ، آج سے ہم پکی توبہ کر رہے ہیں۔ اے اللہ، ہم اب آج کے بعد تیری نافرمانی نہیں کریں گے۔ مولا، یا اللہ، ہم پہ راضی ہو جا۔ یا اللہ، ہم پہ اپنا خصوصی فضل و کرم فرما دے۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم۔ وصلى الله تعالى على رسول خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين۔ کھیری نی عظیم ہستی، یو کے سو آئے، پتہ نہیں کتنے دیہاڑے ہوئی گئے، ملاقات نہیں ہوئی یار۔ اے گمانڈا پر ہونا، تو اتنا گوارا نہیں کیا، پنجا کری جائے۔ بندہ بائی تے اچھنا نا۔ چاچا زیادتی کرنا۔ میں تہاڈے گھروں ہی آیا، تو اور کیا بنا اس؟ تے میں گھر سا۔ دیسی ککڑ تو آنا چاہیے نا۔ گھروں تو بائی ہوسی نا۔ ککڑ سا رکھے ہوئے گھر۔ نہ، نہ، گھروں تو بائی ہوسی نا۔ نہ، کوئی بائی نہیں۔ اس پہ ہوئی ہے ہمیں۔ ہاں، ہاں۔ صحت کیسی ہے؟ بس یار، صحت۔ بڈھے ہوئی گئے ہو؟ بڈھا ہوئی گیا، پٹھے مولے جواب دے گئے۔ تو پہلوان سارے اتھا۔ اے سارے انکل ہے جی، فرام یو کے، صدیق صاحب۔ بڑے عرصے بعد ملاقات انہاں نال ہوئی ہے۔ ملاقاتاں ویسے گھٹ ہی کرنے ہونے، ملنے کسے نال نہیں ہے۔ اگر کوئی بندہ ملی جائے۔ اسپیشل ملنے تکڑا انکل ہے نا۔ تسی تاں ہر بندہ جاننا نا جی، الحمدللہ۔ موٹیاں پارٹیاں جاننے، الحمدللہ۔ ویسے نکیاں ہی نہیں جاننے۔ ہاں، راج ساڑا گوانڈی ہے نا۔ تے چاچا جہانگیر نے کیا لگنا جی، تعارف پورا کراؤ۔ کزن۔ ہاں، کزن، ہاں۔ فرسٹ کزن۔ ہاں، ہن پارٹی بننی نا پکی۔ او جہانگیر صاحب ترے پھیرے کری گئے۔ ہاں۔ جہانگیر صاحب نے کون پایا؟ بس پھر ترے پھیرے کری گئے۔ ظاہر آ، سکے ہو نا۔ تاں ہن آنا سی کہ ایک جنا تساں بناساں دیسی ککڑ ہوسی، ہاں، دیسی ککڑ ہوسی، ہاں۔ ہاں، تے اور عثمان؟ الحمدللہ۔ جدوں ککڑ ہوسی نا، ادوں اساں وی ہوساں انشاءاللہ۔ جی ماڑے دوستو، فائنلی نماز اساں ادا کری تاں آئی گئے آں نیچے۔ بارش واسطے دعا وی کیتی ہے، سارے حضرات ملی تے دعا کیتی ہے۔ تاں باقی تساں وی دعا کرو ہے کہ اللہ تعالیٰ بارش نازل فرمائے۔ تاں باقی اے علاقے ایریا نی تساں صورت حال چیک کری کنو ہے۔ تاں بن تاں میں ہن پتہ ہی کون چلنا کہ اتھا کوئی بن ہے وی ہے یا کونی ہے۔ تاں نماز جیڑی ادا کیتی گئی سی نا، او جنازہ گاہ نے اپر ادا کیتی گئی سی ہے۔ تاں جس ٹائم ہے سی جی، او 9 سی ہے، صبح نا ٹائم سی ہے، ٹائم انہاں بہت زیادہ ارلی رکھیا ہے، جس نے وچ کافی زیادہ عوام شرکت نہیں کری سکی ہے، کیونکہ اے ٹائم جیڑا ہونا جی، او سکول نا ہونا ہے۔ تاں ساری عوام پھر سکولاں وچ جانی ہے، کوئی لانے سے جانی ہے، کوئی چانے سے جانی ہے، تاں کچھ پڑھنے سے جانی ہے، تاں کچھ پڑھانے سے جانی ہے۔ تاں باقی ہن اساں وی سکول ہی جاساں۔ باقی اساں چیک کرو جی، بنی نی صورت حال، بنی نی صورت حال میں اس ویلے بالکل ہی کون رہی ہے۔ اتھا تاں میں بٹے وی کون رہے، او وی سکی گئے۔ تاں چرا اتھا کتھوں ملسی ہے؟ چرا تاں اسے ویلے ہوسی ہے جسے بارش ہوسی ہے۔ اگر بارش نہیں ہونی پی تاں باقی اگر اتھا ویکھو تساں، اجا صبح نا ٹائم ہے، اتھا کوئی بکری شکری نہیں آئی ہے۔ ویسے اساں نوٹ ہی کیتا ہے کہ اس بنی پر بکری پکی بدھی ہونی ہے، ہونی تاں او بٹے ہی ہونی ہے، پر اے کہ اتھا ہونی ہے۔ پانی تاں پینی نہ جا بنی چ آیا۔ اللہ بہتر کرسی ہے، بارش ہوسی ہے، اس بنی وچ وی پانی ہوسی ہے، اتھا وی ہریالی ہوسی ہے۔ تاں باقی جیڑیاں کنکاں سکنیاں پیاں نا، انہاں پر انشاءاللہ، انشاءاللہ جسا بارش ہوسی ہے نا، انہاں پر وی ہریالی آئی جاسی۔ باقی اج نی تساں ویڈیو تکی ہے، یقیناً تساں انجوائے کیتی ہوسی۔ اگر اج نی ویڈیو اندر کسا قسم نی غلطی کیتی ہوئی تاں معاف کرے، تاں بہت جلد تساں نی خدمت نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔